سلام سلام فتواتي كميت خانون لوم ون حدت قامز خان حسا في ذركم قريبا لخون لوم في ذركم زغراوك حسا وقالن ستيتي اندحر ثلاث كامي قير كاحا داكي ماخت فتوكان داكي ماخت نافقكان تقو رازل حسا في ذركم قريبا بتعم مسارتاونا قريو يوفر فقات مثالي مثل لاي محر حدت اقامات كقات مثل يوم كمي قير كاحا داكي ما لباها نحاق فتو داكي ماخت فكرا كا داكي ما نوحاق تبلس كتقو راق تقوم زلك استيباتي احنا قراكم فتواتي كسعب فتامتا تسأني لكم كتكتات لني بخبر متحتنان عدمكم أغدي ما بنكم لكم زلالي أبعد سابان زنورو فتوتكم أزمانكم أفكرتكم نايف أرغم أن نايفتوتكم من مدلزي يا بعد زركم كخير كيدا سربرايز قبركم بعلي تدالي تغلكم بدك تحزن لسل بقيتكم كونتاكت قبروني هذا نسبح سلازة فتواتي تقدي ما نقراكم زلالي مفلي لايك بيديو قليل نقركم قليل نقرك نقراكم ما يدلني أو من لما دلو بزح نقر زحلف كاي نقر لو ميس قبرو نقر لو بزح بلان زقبر كاي نقر عبي امروح لو بزح بكا مزعي عقل كايزنا بركانا قرر لوكم وانت محاو كل اللعال سوات كن قد فين دلن سوات كم زي دلين عم فلتين دلن سلازة خمسون كن كلنا عام زحتو قزيت عينا دلي دحان ولا نسايت فتونا نسلاز فوتو عم سايتون ويكا قصب بلا خير رأيك تفوتونا رحان كم تفوتونا قبر عيلنا سلفشينا نخوون سوات نحن فيلينج زي حالي وم إيموشن زي حالي ومنا عنا سميت زي حالي وم حق عناز وانا سميت قزيت وصلوا صبوي تتفلي مالوتي مهناتو تحادنا هنا فاليو من هنا واقع هنا ቦታ አብልቦም ቦታ ከሎ ደምና ሀፈልጡ አልሐረ ግዜ ሁሉ ሰብ ህይወት ላይ ፌት ተገብረ ይኻት ማነው ይኻት ሰላቸው ይኻ ግን አልሐረ ግዜ ስፔስ ክደል ከሎት ሰብ እንድህር በጣም ይበቃ ደሃን ጠገም ይወሉን ዋላ ንሳንተ ነይት ወል ሞና አንዑ ሁማ ስምዒትና ተሰማው ከሎስ በጃ 50 ይኩን ምን ተና አይል 50 ይኩን ኖ ወይ አይባልን ስፔስ ማምን ተሰብ ሐደ ነህና ቫልዩ ነህና ዋጋ ነህና ቦታ ከውንድ ማን ነህና ጣምክ ማዕረፍ እንደ ተወልደን ሐለና ኢሞሽናትና አትና ነፈል ነገራትና ንቆጻጸር አይነ ሰምሁና ተፈሊት ሰብ በጣም ይናናል ዝሆነ ዋጋ ዕል ዝሆነ ታል እንጂ ሆነ ልብስ ሁሉ ማለት ነው ስለዚህ ነገር እዚህ በጣም አንደርስታንድ ክንገብር አለና በጣም ክንረዳ አለና ስለዚህ ነገር እዚህ ምስዋዕልን መረዳን ንሰውን ግድን ብና እናቴ ፊሊንግ ል ካም ሳይነበር ወላ ህማና ተሰማካ ከሎም ሳይኩን ማና ለክ አሁን ሰው ከግደና ሐምዘይ እንደልዮ ከምዚ ነገር እዚህ እንደ ሐሰው ከና ሐምዘ ነገር እዚህ እንደልተ ወይና በጣም ስልፍሻት ነው ወንት ወይና እና ስለዚህ ፈተና ይምና ፍሌ ማ ስለዚህ እንደልዩ ናአቶ ምሳን ስለዚህ ከበደና ስለዚህ ጸገምና ጥራ ሐምሳይ ተዚህ ሆን ካንሎም ተና መልስናን ማልና አይና ንጎደ ምክንያቱ ዘይ ደሌና ዘይ ፈቶና ልቡ ቦታ ዘይ ሁሉ ሰብ ምንታይ ብሳና ይፈው እንደርንሽ ለ ስፔሲፊክ ካያ ግን አሃ ያካ ተጠቀም ጊዜ ተይ ካያ ከተሐሰብ ተገር ካያ አንን አሁን ሐሰብ ከ ትግሬ ብሉ ስፔስ ወሰድ ግዜ ወሰድ ሐሳብ ነው ገለት ይልካ ያ ግን ዋው ማራህ እንደይ ስሜታት ካ ኮንትሮል ትገብር ሰብ ተኸብር ጎዝን ጽኑን አይነት ሰሙሃን ካብ ለባ ኮንፊርም ስለ ዘገብር በጣም ስለ ትድና ወራ አሁን አፕሪሼት ስለ ገብረ ካ አሃ ኸብር ይልዋ ነው አሁን ነው ምላስ ተስፋ ይልዋ ካ ማለት ነው ተዘይ ኮይኑ ግን ዝሆነ ይሁን ጥራህ መሳይኩኒ ተኮይኑ ግን ማራህ እንደይ ሰልፍሽ ሙሃን ካ ነው አልካ ዘውረድ ካ ሙሃን ካ ሰብ ዘይ ፎቶ ካ ዘይ ደሌ ካን ሃሎና ፈለጥ ካን ሃላ 50 ኮንት ብል አይነት ሰሙሃን ካ ስለ ተሐሰካ ተቀደማ ይክትረዱ ወዘለኩም ስፔስ ንትሰብ ዘይ ድሌቱን ማልኩም ዘይ ድሌቱን ሰዋት ከትኮን ሀምዘ ይደልዩ ብዘይ ድሌቶ ተግድድ ዋህም ዘይብልኩምን ስፔስ ክትዋህም ዘለኩምን አንደርስታንድ ክበሩ ተኻላይ ድማ ክርዳኩም ዝደሊ ነገር እንታዩ እንዚ ዓይነት ብሬክ ኣፕ ክፍጠሩ ከለዉ ፀገማት ክፍጠሩ ከለዉ ፍላይ ክፍጠሩ ከለዉ ዝኾነ ይኹን ናይ ርክብ ወይ ከዓ ናይ ፍቅሪ ሪሌሽንሽፕ ኣይትጀምር ምክንያቱ ከምዚ ዓይነት ነገር ተጀሚርኩም በቃ ንግዚኡ መንፈስ ይኹም ትደልዩ መፀናንዒ መዘናግዒ መረስዒ ዓይነት ሰብ ይኹም ትደልዩ ግን ድማ ገና ይድሓንኩም ዘለኹም ካብቲ ውሽጢ ሰብ ማለት እዩ ወይ ከዓ ንስኹም እውን ንኹም ዓይነት ሰብ እንድሕር ቀሪብኩም ከምኡ ዓይነት ሰብ ንዓኹም መፅያ ተቀሪባትኩም እንታይ ምኾነኩም ናይ መስዋእት በጊዕ ኹነኩም ካብቲ ዝነበርኩም ሕማም ንምንጋፍ ካብቲ ዝነበርኩም ወፀገም ዲፕሬሽን ንምለቃቅ ኢልኩም ናብ ዘይኸውን ላይፍ ጣቱ ሓደት እንታጓል እውን ተስፋ ከልወኩም ናይ ምምላስ ተስፋ ሓሲባ ሓድሓደ ግዜ ነገራት ክሳላቸው ና ይኽእሉ ጠጦይና በይና ክንሪኦም ንደሊ ፑሽ ተገበርና ክመስለና ይኽእል መብዛሕትኡ ግዜ ዋልድ ከምዚ ዓይነት ስምዒታት ይገጥም ሽዑ ግን መሊሰን ፀኒሐን ኣይ ንስኡ ዘዋፀን ንስኡ ዝሕሸኒ ነይሩ ተጋጊ እምበር ኢላ ናባኻ ናይ ምምላስ ዕድል ነይርዋ ግን ንስኻ ገና ንገና እቲ ነገር ንሱ ከይድሓነ ከሉ ናብ ካልእ ዘሊልካ ከምዝኣተኻ ተፈሊጣ እቲ ነገር የበቅዕ የኽትም ማለት እዩ ምክንያቱ ልክዕ ንስኻ ናብ ካልእ ወዲ ከይዳ ክትመፀካ ከምዘይትደሊ ደቂ ኣንስትዮ እውን ከምዚ ዓይነት ፊሊንግ ልብና ብጣዕሚ ዝስበር ናይ ድሌት የኖሮ እንዲታ ንእሽተይ ምዕጋስ ዓብዎ ፎቶ ከየደ የብለ ኖሮ ንምንታይ ንእሽተይ ምፅማም ዓብዎ ዝብል ነገር ስለዝፍጠር እዚኡ ክተስተውዕሎ ዘለካ ነገር እዩ ስለዚ ናይ መስዋእቲ በጊዐይ ትግበራ እንታጓል ቀልጢፍካ ተጠቂምካ ገለ ንዓ እውን ክትጎዳ ኢኻ ንዕልካ ክትጉዳ ኢኻ ካብቲ ሳልሳይ መብዛሕትኡ ግዜ ሰብ ዘጋጥም ነገር እንታይ እዩ ድራማ ምብዛሕ እዩ ድራማ ይተብዝሕ ምንም ዓይነት ድራማ ኣይተብዝሕ ንኣብነት ፅቡቅ እየ ዘለኹ ኢልካ ቱማች ፖስት ምግባር ቱማች ምስ መሓስተ ይዘናግዕ ኣለኹ ገሌ ኢልካ ንዑ ክተርኢ ኣብ ሶሻል ሚድያ ስለ ጥቕሲ ስለ ፈጣሪ መፅሓፍ ናብ ቤተክርስትያን ከም ትኸይድ ከም ዘለካ በቃ ኣምላኸ ይፅናዕኒ ንገለ ከምዚ ዓይነት ድራማታት ዘይኮንካዮም ምኳን በቃ ወይከዓ ምስ ካልኦት ዋልድ ኮንካ ገለ ዘይኮንካዮም ምኳን ንስኻ ንቐልዲ ንምቕና ኢልካ ትገብሮ ነገር ንስኻ ናይ ሓቂ ምስ ካልእ ሰብ ኮይና ክተርእካ ትኽእል እያ ስለዚ ከምዚ ዓይነት ግዜታት ከምዚ ዓይነት ኦቨርኣክት ምግባርን ድራማ ምግባርን ዘይኮነ ሲ ንባዕልኻ ንነብስኻ ፀጠብላ
نعم على حاجة زي وصل تزحمة كابين قاني خلي يسمع كأنا كابين خافون كحسب ميديتيت قدر تزرع عمس كلو السبات كيد كاتو بوز قانا جيزي حلف نعاقدر شو كتقبر سلازل لك هذي قانس بوصة تقبر تلي خافون بوصة تقبر سلازل لك هكبر تزي كوين كنت بتعمل بزحت وقزيلة من أي سوشيال جيزي أيوه فكر كلو خفتو كلو ختسألة كلو قول نقر بطل سوشيال ميديا زقرو رياكشن يخاف فلتو لازي خمزة عينات أوفر رياكشن دراما No way. تقولوا زي الكلام قريب. كاوت خالد ما مليس كحت الرقعة مليس كحت ملص مليس كاريليشن شيب كت ملص يكركت ولا كان حسب اللغة هما قاعد يزرم هما قاعد يزرم نور يكو. قلنا مس كاريليشن شيب مس نورة مس حاطو بورك مس نورة قال نلوم فريقنا يصح تفلنا يسوق هما مزروا معي. لازم قسم معك قليل إيموشنال كتكون تقل كتحزن تقل هما قال جن تحرك ملص عدل اللغة بمن بتعمل كذا هما عصر في هما زروا من ناس من نعم كانوا مكان صغيرين حسود زلت تسعر كترح نسيت وانا نكو قدام كم زكية قدام كم يترح عينة نجر أي بحالن هما قالت عند فتك أفكا هما أزغون ورد كهما أزغون قال حل مالت سلزي هما سلزون كهما سلز قد أنا كهما قال يتزارا سلزي صح زن ناس حكا صح ملي سوزا بلك إيموشن عليه تون سمعت أو تون كتحرك تون بس قررت كان نجر اللي بخاطر سير تون قال بين خاك زي حلف ويبلوك وراها كله نجر بقى هما قال هما أيوة عتمي الصبر كعقلكم وندم ملي سكم كيف تراهم ماليسكم كيف تعرّوا إذا قبركم كم زين لهم زودين نفترق سرقهم عفترق سمن في الله يكون مسي لقنا خالي حوي خاتو استغزل خات لذي بستقال كم تنو عرك كلام من قبر بتجبر كأنا قدر حماة سمين سمع كهالي ندخل في الجير كون نبين خاك زي حلفنا على حماة إتزار بام سمع صح حماة إتزار نبي صح حماة إتزار وقت في الله حساب بلان تعلقة كلنا قدر كم تقاتل زي بتعم حبيس خانة طبيعي سلازي بفلايد ما سلح ما مزرع مسوات بتعم بالسلانة يوم سوي ما أبز حسنا وتر بالسلانة يوم قصري ما ليسنا لبنا كرحن تنحدى رب زغل ترى غفرنا وناس غيز غيد نتوم سوات مرسع ونيز غردنا سلس سلس سوات تصبو تزار تصبو وقت عادة اسم حياة أقام يولون قليل كل نقر فوركي بقبارزي نحاول قلت فقا قد حنس حق زكا نقاري ما ليسكا حيث بداز قبرك نقاري قلت خالي بمنم كنت قبرو زيور كا نقار ما ليسكا حتعرق ما ليسكا أطبو نرى جاحت أتسح تدلت وانكا زي نقار زغتها تعرق ومكت بلسون تدلت وانكا نوع لقى أي تدبري نوع لقى تريت كبر نوع لقى حجز نوع لقى تخناخن نوع لقى صبوكون بر نزحت سلت سلاجوا بكرم علي دوب قال نفس يدلي سوسات والفتات قال قال أعطونا والفتات أعطنا تفعل لنا قرص بتعمل ما أنا قرص سلزي نوع لقى أي تدبري نحن ما من قديت غنا نحن ما بوتهيت إتو مور ندوم إنا رجع منا كعبرة كنت عند بريك أب ما أتخون وفي وقت كذا قدم قط أجابات مور نلو تها نوع لقى بيس ورجن كتكون بلز خوانا معنا نتكحت قلص نوع العزلة بدرجة نوع العزلة بوتهت صح مور حجزها قبر من بر مليس كان أورد كان ما تحد كان قد كيد أدليت هاب مالتي سلزي كم زعينة تقات أم تاتك في الطرق كلهم نحب على غاتة دبروهم كان مليس كان ووي مصري نيرا تاري أخوين نيرو ديوا تايدا دعين شافين نيرو قتل زي قولت واو كم يعانى السبب لي تني عبر لهم زي بلالو صبونا رجعوا يسحلو نو صبو بطاي خدا الليلة تقوال نسيتي بأخا كتدن ناق تقير كيا تقوال نسيتي نو حاخت مليسيا مالتي كاوتنا يمود دعتا كل جزي الزار ونقريو نو كونتاكت روليو ندحر زي دليا دولا لعات حتى يحصل رحت دولا حزت فا هاي نقدر تعلق على حيو تفا سركات في كل نقدر كات نو كونتاكت توصل نقدي هلم بل إذا نقدر زي حدا مليس كاون صريح أخطر خوات ليلة تكون كاس كاس رسم عالتي تفا كلايد ما مر نساون صريح أخطر حسب كنا فوقك قال قبرات زي كونك تفي خاون كنيفا حدا زي سركم تقول تك جنا هاي صوتنا لو تك سركام لا سركام بريك مال تسركم لعات ميسين صاحب ذلك ولا يوم ملاس نووي نشتيك زي أبا تروي له كاون صريح حس صريح ثانيه ولا كم عندنا قد تغير كذا فقلت نسيت مليس على البانا وهاق ملس مليس حام سخت ارى كنت حاسه ياسر انه كونتاكت رول كنت حجون صريح لكم نيره تي فيديو كنت ريوات غليهم مالتي لازم فتوا طقطقه ثلثين زي ما سلنا لو حذركم صغار وكحساب اي هوب كم تفتوا كم تعمكمون يا امن ساسنا